بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ٻدھ دی ݙیہاڑ ہے، 2 ہے ذی قعد شریف تے 30 ہے اڄ اپریل دی تاریخ، 17 تاریخ وساخ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرنا سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ کل تہاکوں حال ݙتا ہاسے ہک حادثے دا، اوندے ساݙا عزیز ہی ہک شامل ہا۔ ݙکھ آلی ڳالھ ہے کہ ہکے پیو دے ترائے پتر ایندے وچ متاثر تھئن۔ ݙو بیٹے فوت تھی ڳئن، ہک شودا ہاسپٹل داخل ہے، اللہ ڄاݨے اوندے نال کیا بݨدا ہے۔ اے سب کنے وݙا ݙکھ ہا، اللہ تعالیٰ اینجھے ݙکھ کہیں کوں نہ ݙیوے۔ انہیں نوجوانیں دی تدفین تھی ڳئی ہے، جکھڑ برادری تے رات تدفین کر ݙتی ہے اپݨے نوجوانیں دی، 11:30 وڄے جنازہ پڑھایا ہن۔ ساݙے نوجوان دے، میں جیویں تہاکوں ݙسیے، ڈھیر سارے عزیز رشتہ دار اتھاؤ کنے ڳئن۔ میں تہاکوں اڳوں ویڈیو دے وچ اوندی وستی وی ݙکھلیساں۔ اتھاؤ مائیگریٹڈ ہن، اتھاں ڳئے ٻیٹھن۔ تے او حال احوال ونڈیسوں۔ ہنیں دی انتظار دے وچ کہ بھئی او شامل تھی ونڄن۔ انہیں ترائے چار بھیݨیں جیڑھیاں ہن اتھی پرنیاں ہویاں ہن۔ انہیں سویرے اڄ 7 وڄے اونکوں جنازہ پڑھائے اور تدفین کیتی ہے۔ اوندا ہک بھرا غیر ملکی ہا، اوندا شاید ہݨ قل خوانی دے واسطے ویٹ کیتا ویسی، او آہدے پئن کہ آندا پئے۔ لیکن ایں سارے حادثے دے وچ ہوں ویلے دی اطلاع اے ہے کہ بھئی کیری دے وچ سلنڈر لڳا ہویا ہا تے او پھٹے، ہوندے نال بھا لڳ ڳئی ہے۔ لیکن اے خبر غلط ہے۔ سلنڈر کیری they وچ ہا ہی کائنا۔ ڈرائیور زخمی دے مطابق کیری کوں بھا انجن کنوں لڳی ہے، اڳلے پاسوں لڳی ہے۔ اچھا، ہݨ بھا لڳݨ دے بعد سارے ینگ اور انرجیٹک بندے ہن۔ کوئی ٻڈھڑا بزرگ ہووے، او یعنی اتنی تیزی نال ایکٹیولی ری ایکٹ نہیں کر سڳدا۔ انہیں نوجوانیں پتہ نہیں گیٹ کیوں نہیں کھول سڳے کیری دے۔ گیٹ کھل، اے ہݨ روڈ دے اتے کھڑی ہے کیری، ذہن وچ رکھسو۔ ہک ٹرالی والا آندے، او آہدے میں جیڑھے ویلے بھا لڳی ہوئی ݙٹھی ہے، نہر دا کنارہ ہا، نہر ہئی سائیڈ دے وچ واہندی پئی، واہندی کنے بھی پاݨی کھڑا ہا۔ اوں اپݨے ذہن دے مطابق ٹرالی نال دھکا ݙے کے بھئی کیری نہر اچ ونڄ پوسی، پاݨی اچ ونڄ پوسی، بھا جیڑھا ہے جان چھوڑ ݙیسی۔ لیکن کیری اڳوں تے نہیں ڳئی، او مطلب نہر اچ روڈ توں تے کھسک ڳئی ہے تلے، پاݨی دے وچ نہیں ڳئی۔ پاݨی وی اتنا کائنا ہا کہ کیری کوں ٻݙا ݙیوے، تھوڑا پاݨی ہا۔ چلو بھئی انہیں دے مائنڈ اچ ہا کہ پاݨی دے کولو جو تھی ویسی، جیویں پاݨی ہتھے نال جو سٹیسوں بھا وسم پوسی۔ ہݨ المیہ اے ہے کہ او ٻال سڑ کرہیں کولا تھی ڳن، لیکن او نکلݨ دی کوئی کوشش ہی نہیں، مطلب، ثابت تھیندی۔ او آہدن چیخ و پکار ہی اندی رہ ڳئی ہے۔ عینی شاہدین ݙسیندن کہ اساں سݨدے رہ ڳیوں۔ تے میکوں اے سمجھ نہیں آندی کہ او بھا کیݙی بھا ہئی جیڑھی اتنی سڈن لڳ ڳئی ہے، اچانک لڳ ڳئی ہے۔ انہیں نوجوانیں کوں دروازہ کھولݨ دا یا کدی نکلݨ دا وی ٹائم نہیں ملیا۔ اور او اندر ڈھکیج کے رہ ڳن، کوئی دروازے لاک ہن، کیا سسٹم ہا، اللہ کوں علم ہے۔ بہرحال، تسیں دعا منگو، اسیں دعا منگدوں، اللہ انہیں کوں جنت اچ جا ݙیوے۔ ویڈیو دے نال رہسو، ڄلدے ہیں، تہاکوں اڄ شہر دے ٻاہروں دی سیر کرویندے ہیں۔ سندھ دے وچ پاݨی دا مسئلہ کتنی سنگین ہے، ہک ݙو بندیاں نال الوائے ہیسے، تہاکوں آپ وی مناظر ݙکھلیسوں۔ تساں غور نال ݙیکھسو ویڈیو، ویڈیو دے نال جڑیا رہسو۔ آؤ ڄلدے ہیں ٻاہروں۔ میں ایں ویلے کھڑا تھیا سندھ دی ہک ڳوٹھ دے وچ۔ اے چھپر ہے، پچھوں تساں اے اتاق ݙیہدے پیو۔ جوان دا ڈیرہ ہے، اے میݙا بھانجا ہے۔ اے او وستی ہے جتھاں مرحوم سجاد حسین دیاں چار بھیݨیں شادی نال ہن۔ اتھاں انہاں دی شادی تھئی ہوئی ہے۔ بیسیکلی مرحوم سجاد اتھاؤ دا ہا۔ ایندے والد صاحب ہݨ پنجاب لنگھ ڳئے ہن۔ تے اتھاں جیڑھیاں کیفیات ہن سجاد دے ہیندے وچ، او تساں آپ سمجھ سڳدو۔ اوندے اتھاں رشتہ دار، ہکا ڳالھ تھی ڳئی، میݙے رشتہ دار، میں اتھاں آیاں، انہاں دے نال دعا منگی ہے سجاد دے واسطے، انہاں دے حق دے وچ، مطلب، افسوس کیتے سے۔ ٻہوں وݙا غم ہے انہیں واسطے، ٻہوں وݙا افسوس ہے، سیڈنس ہے ہر پاسے۔ اللہ تعالیٰ اینجھے حادثات کنے محفوظ رکھے۔ میں کہ تہاکوں تھوڑا جہاں سندھ دا دیہات ہی ݙکھلاواں چا۔ جیویں تہاکوں ݙسیام، گرمی ٻہوں زیادہ ہے، گرمی شدید ہے۔ کل 47 تے ٹمپریچر ڳیا ہا، ہݨ کوئی 11 the time تھیندا پئے، ݙیکھدوں ٹمپریچر کتھاں ویندے۔ لیکن ہک المیہ ایں ویلے جیڑھا سندھ دے وچ ہے، او ہے پاݨی دی کمی دا۔ اوندا میں تہاکوں ݙکھینداں۔ اے تھوڑا جیہاں تساں دیہات دا جائزہ گھن گھنو، تہاکوں زمینیں دے اتے کوئی ہریالی کائنی پئی نظر آندی۔ اتھاں اساں آندے ہاسے، پہلے وی آندے ہاسے، ݙیہدے ہاسے۔ اتھاں ایں موسم کوں واڑ فل گݙی چاتی پئے ہوندن، کپاہ دی فصل مطلب اتنی تھی چکی ہوندی، ݙو ݙو سپریاں لڳ چکیاں ہوندیاں ہن، سارا کجھ تھی چکا ہوندا۔ اے ہݨ سامݨے فصل رادھی پئی ہے، ٹیوب ویل they اتے راہی نے، نہری پاݨی ہے کنا، پرو ہے، او وی ایویں ݙیکھ گھنسو۔ اساݙے پاسے تے تقریباً نال نال مچ ایکوں گھاہ شاہ ہن، انہیں لوگیں رادھے ہوئن۔ باقی تساں ݙیکھ سڳدو کݙاہوں تہاکوں ساول نظر نہ ہوسی۔ سارے رقبے جیڑھے ہن نا، او ایویں پئن تھئے۔ اے پاݨی دی شدید کمی دا شکار ہے سندھ۔ میں ٹریفک جام کوں ݙیہدا ودا ہمی، روندا ودا ہمی کہ بھئی اے لوگ زیادتی کیتی پن، لیکن یار ایکچوئل مسائل ہی ہن انہیں لوگیں دے۔ ہݨ تساں ݙیکھ سڳدو سارے کھیت، میں تہاکوں جیویں ݙسیے انہیں لوگیں دا اے ایشو ہا کہ ایں ویلے 15-20 ݙینہہ دے بعد مارکیٹ دے وچ پھٹی وی آ چکی ہوندی ہئی۔ تے ہݨ اتھاں اے صورتحال ہے، پاݨی ٹائملی ملیا نہیں، اے لوگ کاشت کر نہیں سڳیے فصلیں کوں، لہذا اے صورتحال تہاݙے سامݨے ہے ساری۔ مطلب اے کوئی ہریالی کائنی، کوئی تہاکوں مؤثر کھیت نہیں نظر آندے۔ بس خاموشی ہے، جیندے نال الاؤ، جئیں کنے پچھو، او شودا رووݨ پئے ویندے۔ پاݨی او آہدن ہݨ ݙیندے ہی ہن تے اتنی ہوندے کہ اڳیں جیڑھے ٹائم they وچ اساں ایکڑ پلا گھندے ہاسے، ہݨ کنال ہی نہیں سے پلا سڳدے۔ پاݨی دی مقدار ہی کم کر ݙتی ڳئی ہے، ڈیوریشن ہی ودھا ݙتا ڳئے۔ اے مرحوم سجاد حسین ہوراں دی وستی ہے، پچھوں وی گھر ہن کافی سارے، اتھاں وی گھر ہن۔ تے یار میں ڳالھ کیتی ہمی، الائے ہمی، جیڑھے بندے دے نال الاؤ رووݨ پئے ویندے، ٻی ڳالھ کائنی۔ بس اللہ تعالیٰ دی ذات معاف کرے۔ اے میݙا بھݨیجا ہے عبدالرزاق خان، اے اوندا ڈیرہ ہے، بیٹھک ہے، اتاق ہے۔ اوں کافی سارے درخت راہے ہوئے ہن، درخت اتھاں کافی وݙے وݙے ہن، لیکن او مر ڳئے ہن۔ مارے اس واسطے ڳئے، اتھاں جیڑھا بارش آندی ہے، ولا او سیلابی صورتحال کر ویندی ہے۔ سیم نالے بھی پھر ڳئے ہن، سارا کجھ تھی ڳئے۔ اتھاں او درخت جیڑھے ہن، او مر ڳئے ہن۔ اے تساں سامݨے ہک منڈھ ݙیہدے پئے ہوئے، اے اوں درخت سابقہ دا کھڑے جا۔ تے ولا انہیں مطلب اے درخت لائن، اے نم لڳی کھڑی ہے سامݨے، اے لڳی کھڑی ہے چھوٹی، ولا درخت بݨائے نے کہ بھئی چھاں شاں تھی آوے۔ بہرحال اللہ ویسے تو پورے پاکستان تے رحم کرے تے پیارے سندھ دے اتے رحم کرے۔ اساں نال ٻیٹھے نا جاوید خان امدانی، اتھاں تے لغاری سݙویندے ہن، امدانی میݙا عزیز ہے۔ سندھ نال تعلق ہے۔ ہݨ مطلب لوگ کاوڑے ودن سندھیاں دے اتے، کسے دھرنے، روڈ بند، یہ وہ۔ میں صورتحال تہاکوں ݙکھلا وی ڳیا، انہیں کوں پچھدوں جو واقعی پاݨی دا مسئلہ کس حد تک ہے۔ جاوید خان، پاݨی دی کمی ہے سندھ وچ؟ سائیں، بالکل پاݨی دی کمی تے ہے۔ تساں آپ ݙٹھا ہوسی، تساں آپ ایں موسم کوں آندے ہاوے، کتنی ہریالی ہوندی ہے، ہر طرف زمین آباد ہوندی ہے۔ ہݨ تہاݙے سامݨے ساری اے بنجر لاتھی ہے زمین۔ پاݨی نہ ہووݨ دا مسئلہ ہے نا، ایشو ہے۔ ایں وجہ او ہر کہیں دا معنیٰ کہ اپݨا آخر روزگار ہے، فصل تھیسی تاں اساں ہی لوگ کھوسوں نا۔ جے فصل ہی نہ ہوسی تاں اساں کتھوں کھوسوں؟ پاݨی دی سندھ وچ پہلے تاں کمی کائنا ہوندی ہے نا؟ نہ سائیں، پہلے کائنا ہئی، ہݨ تھئی ہے، ہیں سال آن تھئی ہے۔ بھلا ہݨ او آہدن پاݨی اتنی ہوندے کہ مطلب ہے اساں پہلے اگر ایکڑ پلا گھندے ہاسے تاں ہݨ اوندے وچ کنال ہی نہیں پئی۔ سائیں بالکل، پاݨی ہݨ اتوں کنوں کھلویندے اتنا ہن۔ مثال پہلے شاخیں دے وچ اتنا پاݨی آ ویندا کہ او زمیندار اگر ہک دی 2 ایکڑ زمین ہوندی ہئی نا، او اپݨی پوری کر گھندا، ٻئے بھرا کوں ݙے گھندا۔ ہݨ او 2 ایکڑ والا ہی پریشان ہے، کیونکہ اوندا پاݨی the time کھٹ ویندا، اوندا وگھا ہی کائنی بھریندا۔ پاݨی دی اوہا طاقت کائنی، اوہا جیڑھی پاݨی دی سپیڈ ہے، اوہا کائنی، بس ناں دا ہے، پاݨی کھل ہے۔ اے میݙا میزبان ہے، میݙا یار ہے، میݙا بھݨیجا ہے عبدالرزاق خان۔ میں انہیں کنے ہاں، ہݨ انہیں دی جاہ دے اتے، انہیں دے ڳوٹھ دے وچ، ݙاہ چک انہیں دا ڳوٹھ سݙیندے۔ عبدالرزاق خان دا چاچا ہا سجاد حسین جیڑھا فوت۔ پہلے تاں عبدالرزاق خان تہاݙے نال تعزیت، بڑا افسوس ہے، اللہ اوں نوجوان دی مغفرت کرے۔ بالکل صحیح، بالکل۔ باقی او مسئلے مسائل ڳالھ کرݨ پئے چاہندے ہاسے، جیڑھے تہاکوں ہݨ پاݨی دے ہن سندھ دے وچ۔ پاݨی دی کمی واقعی میں نوٹ ہی کیتی ہے، اڳے اتھے آندے ہاسے، فصلاں کے کے جنہیں تھیاں پئیاں ہوندیاں۔ لیٹ کاشت کیتے نے یا پاݨی دے مسئلے دی وجہ لیٹ تھی ڳیا؟ صرف پاݨی دی وجہ کرے ماموں جان۔ اچھا۔ جی ہاں۔ پاݨی کائنی؟ پاݨی کائنی، بالکل۔ اچھا، پاݨی مسلسل بند رہندے یا ݙیندے ہن تھوڑا ݙیندن؟ 15 ݙیہاڑے نہر بند ہوندی ہے، ہاں۔ 8 ݙینہہ ݙیندن ہوئی ہے، ہک ٹک دا پاݨی چلدے۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ مطلب او ضرورت پوری نہیں پئی تھی؟ نہیں تھیندی، او وگھا ہک ݙیڈھ بھریندے بس۔ اچھا، تساں ݙسیندے پئے ہو، کݨکاں ہی متاثر تھئن پاݨی؟ ٻہوں، ٻہوں ماموں، کݨکاں دا وݙا نقصان تھئے۔ پیداوار مطلب اتنی نہیں ہے مناسب۔ اساں نے 55 تے 60 مݨ لاندی ہے، اوہا آ ڳئی ہے 25 تے 30 مݨ تے۔ اچھا۔ جی ہاں، وݙا یعنی نقصان۔ بر وقت پاݨی مل نہیں سڳیا۔ مل نہیں سڳیا، بالکل۔ صحیح، صحیح۔ جی ہاں۔ اچھا، اوندے نال پچھے معیشت ہی متاثر تھئی ہوسی؟ ٻہوں، ہک ریٹ کائنی ݙتا، ریٹ پہلے اڄ 3800، 3600، او کائنی، ہیل گھدن 2100، 2200 تے۔ ہاں، ہاں۔ اوݙو نقصان ہے، ایوریج گھٹ آئی ہے۔ ہاں۔ جی ہاں۔ ہݨ مطلب ڈھیر سارے تہاکوں مسائل آ۔ ٻہوں، ٻہوں ماموں، تساں آپ حالات ݙیہدے پئے اتھوں دے، دودڑ اݙدی پئی ہے خالی۔ بالکل صحیح ڳالھ۔ جی ہاں۔ گرمی زیادہ محسوس تھیندی پئی ہے۔ جی ہاں، ٹیمپریچر تاں ودھ ڳئے ماموں۔ اے میرا خیال ہے اڳے آندے ہاسے اتھاں اے وار ہݨ گوگڑے چاتی پوندے ہن۔ بالکل، گول گڈے نے، ہاں، بالکل۔ گول گڈی تے ہوندے ہن، لیکن ہݨ تاں ساول ہی کائنی زمین۔ کتھائیں ہی کائنی، کوئی گاہ دے ہک ݙو کیارا ہے، بس۔ ہاں، ایں واسطے جھلسا او جیڑھا ہے نا، او گرمی دی شدت محسوس تھیندی پئی ہے۔ تپش زیادہ تھی ڳئی ہے۔ چلو، اللہ رحم کرے، رضا خان۔ جی ہاں، سائیں، تساݙی مہربانی، تساں آئے ہو۔ قرب سائیں۔ تساں ویڈیو کوں ݙٹھے وے، تہاݙی ٻہوں ٻہوں مہربانی۔ مطلب میں آپ ذاتی طور دے اتے اے چیز ݙٹھی ہے کہ سندھ دے وچ یار پاݨی دا مسئلہ جینوئن ہے۔ پاݨی ساݙے پاسے ہی کائنی، لیکن ہک او ایریا جیڑھا سرسبز ہوندا ہا، ہریالی نال بھرپور ہوندا ہا، اوندے وچ جیڑھے ویلے ہریالی نسے ݙٹھی تاں بالکل عجیب جیہاں لڳے۔ ہݨ اساں اتھائیں جتھاں رہندوں، اتھاں ساݙے پاسے 12، 13 سال کنے پاݨی کائنی۔ چلو کائنی تے کائنی، جتھاں ہووے پیا تے یکدم کوئی جیڑھے ویلے بحران آوے، او افورڈ کرݨ جیڑھا ہے، او مشکل ہوندا رہندا ہے۔ تہاکوں اللہ خوش رکھے، سلامت رہو، وسدے رہو۔ تے تہاݙے شان شرم دی خیر ہووے، مال رزق اچ اللہ برکت ݙیوے، سلامتی ݙیوے اللہ تہاکوں۔ تساں سارے اپݨا خیال رکھیسو، میکوں دعائیں یاد رکھیسو۔ جیندے ہوسوں، ملسوں کل ٻی ولا کہیں وکھری ڳالھ نال۔ فی الحال اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔